نمنتاينا ناي ولدنا فقر نرسل نمنتاينا مبلل عن مقتال مچفلاق نمصينا زلنا نمنتاينا مفللاي لاوزي ነገር زي بصحنا زلنا ناي بوتاتنا فقرنا بيكده ناي بوتاتنا قدسنا نابي كده تناي بوتاتنا متحللاين متحققاز نابي كده تغارو እንኳን ንባዓልና ተይኮነስ ጋሻ ተቀቢልና መሬት ይብና ገዛ ሰሪሕና ነቀምጥ ተጋሩ ኮይና ታሪኽና እኮ እንኳን ንባዓልና ይኮነን ዘይንፈልጦም ሰባት አምጺና ነቀምጥን ንሕግዝን ንሕብሕብን ተጋሩ ኮይና ናበይ ከይዱት ናይ ቀደም ፍቅርና አንሕና ናይ ወለድና አሰር ዘይንኸተለን ታይ ኮይና ባዓልና ለባዓልና ንበላላዕ ዘለና ንጣፋእ ዘለና ንምንታይ እዩ ናብ መንገድና ውን ክቃንዕልና ብፍላይ ደግማ نزل زرامتون كن حارسو خناتوت تخوينا سلام يزدلي نخلو سلام دحر زي اللي خوينو سلام بدك سبات يدلي سلام نهزاونت يدلي سلام المنسيات يدلي سلام لديتات يدلي سلام نخلو فطرت يدلينا سلام دحر زي اللي موسى متاو يكالن حزبي انتاي بلنا اللولو نهزبي تايدلي ولو نهزبي زقبو نجر يقبرلو حزبي قدام صوه نهزبي سمعوه سسمعنا يوم مفتحي سلام يو كاب سلام وصاي ممارصون يبلنا كاب سلام وصاي منم ترتركم يولن سلام عرفتيو سلام فقريو سلام دقاس اللو مخنياتو زنا حالفنا يغيزي سلام سينالو نفلطينا سلازي حزب تግራይ ናይ ካሊ ከይበሰና بعلنا نبأسلو بعلنا نصالقلو بعلنا نفلاليلو بعلنا حدن دغ حدن وشتن خدلو زمن كبقع يزلو بدعريهم ون لكم يخم تاريخ تصحافلكم حزبكم كفقركم حاولت خسرحلكم انت خوينو نحزبي كتحاسبلكم حزب تግራይ ياخلو ايو فلاي دما نابخين ناموتن زلو حزبي معراب تግራይ مبلشات شاكرمت كحلف يقولن مبل شارشا كرمت عمد كنبر يقولن كنمخاخر يزقبنا كنحسب يزقبنا مخنياتو قيد من مخادن تتوديو زخيد سوون يبلنا نشاغرو سوون يبلنا ندحنا سوون يبلنا سلازي قيد مهزم مشغاركم نهزبي كتشاغر يقبا صدتنا سلام كون اللو صدتا زحلو حزب يو كام تغارو نمكر لنا كام تغارو نحسب لنا كام تغارون اهين مهين لنا تግራይና ካብዘላቶ ጸገምን መከራን ክነውጻይ ዝግበና ካምን ሙሴ ጠንካራታት ኮይና ንህዝብ ጥራን ሐስብ ጊዜና ሐጽር ኮይኑ አብዛ ዓለም እዚኣ ኩንትራት ያዘላትና ማአዝ ከነኸይድ ሞት ሐዚልና ሞት ተሸኪምና ንነብር ሰባት ኮይና ስለዚ ስልጣን ነባረ ይኮነን ኩሉ ነገር ሓላፍ እዩ ዘይሐልፍ ታሪክ ጥራሕ እዩ ታሪክ ይህያው ዝኸውን ታሪክ ሰሪሕና ህያው ዝኾነ ክንሰርሕ ይዝግበና